دعائے امام زمانہ علیہ الصلوۃ والسلام، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن ولیک الحجت ابن الحسن المہدی، صلواتک علیہ وعلیٰ آبائے فی ہذا الساعت، من ساعت الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه ارزقا طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، میرے امام نیامد و سلامتی تے مل کے صلوات. چچا طالب حسین، اجازت ہے مدینے والے سیدنا کا ذکر سناواں؟ جب وہ آئیں گے زمانے کو زیارت ہوگی. جدو میرا امام آسی بار صاحب، توجہ بجلے جیون سہی تے، جب وہ آئیں گے، آصف بھائی عظیم ازادار تشریف رکھ دین، جب وہ آئیں گے زمانے کو زیارت ہوگی، اٹھ کر مرکز بھی آنے کی اجازت ہوگی. اچھا بھائی، ہوں گے عیسیٰ بھی مگر، بولے لازم نبی ہے، ہوں گے عیسیٰ بھی مگر آپ پڑھائیں گے نماز، دو قدم نبوت سے امامت آگے ہوگی. صدقے صدقے صدقے، نہیں مجمع ڈھیر سارے سارے بولو، ہاتھ بلند کرو، ہے حیدری. یا رب عسکری دا عکاس بھیج دے، جڑے ہاتھ پتی بیٹھے ہو وہ کھولو، کھلے ہاتھ نہ کچھ ہے لب دیے بدنا تے اللہ کچھ ہے دین دے ہی نہیں. توجہ، یا رب عسکری دا، مار جی توجہ کر سو، عسکری دا عکاس بھیج دے، یاسین بھیجی ہی تبناس بھیج دے. ہاں ہاں بھئی، دوال خیال ذہن یزید وچ مہدی پوجا دے رہے تے عباس بھیج دے. تیرے بچڑے جی، تیری نسل دکھایا، تیرے بچڑے جی، تیری نسل دکھایا رہو جی. بسم اللہ، میں پھر پڑھ دینا، یا رب حسین بادشاہ دا سونا خالق، عسکری دا عکاس بھیج دے، یاسین بھیجی ہی تا وناس، بید وال خیال ذہن یزید وچ مہدی کو جا دے رہے تے عباس بھیج دے. جڑے عباس نوکر بیٹھے ہو، ہاتھ بلند کر گیا ہے داری مالا دنیا دیوے نے، نسلان دی خیر ہوئے بابا. مار صاحب نال تعلق ہی جی ہے، جو گھر دا سانگ ہے انشاءاللہ، جے تے زندگی ہے وفا دی اپیل ہے مولا کے، جو وفا کریے تے پرانے عزادار بیٹھے ہیں، صبح دی مولا دے کافی اچھے مداح خان پڑھ گئے دربار حسین، دربار باہر میں امام دی لسٹ چ اپنا نام درج کراونا چاہتا. تھوڑا جا مجلس وچ بولن نال انسان دی نسل ٹھیک ہو جاندی، گواہی ہے نا، بولو میرے نال یار. جڑا بندہ جاندا جو میری نسل علی جن ولی اللہ تے قائم رہے، صلوات بلند آواز نال پڑھے بابا. اس والا دربار ہے، اس دا والے عزادار تشریف فرما. بزرگ آدھے ہوندے ہیں چاچا جی، بھی مجلس دی یا ابتدا اوکھی ہوندی یا انتہا اوکھی ہوندی. پہلے تو مجلس دی ابتدا ہے، مجلس دی آمد آمد ہے، مومنہ دی بھی آمد آمد ہے. سرکار شبیر دے مداح خان تشریف رکھ دین، دل ہے آج تو اپنے دادے دے پورے انداز نال مجلس سناؤں. سارے دی اجازت ہے بابا، مار جی معذرت خان دونوں نہیں آ سکے، مولا زندگی دراز کرے. چلو کوشش کر دیں انہوں نے رنگ نل تک مدینے والے صحت کا ذکر سنے دے. انشاءاللہ بھائی رمضان نو نشیر کو بھی نوکری دے سن حاضری ہے، مولا سلامت رکھے. سلوات بلند آواز پڑھو سارے. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن
أشرف الأنبياء والمرسلين أثنين لنا تدرود بلو گھر بے کے امان دورد ویچ میں علید جیلی جتی دردارین قربان کرنے بسم اللہ دھیان دے پردے ون میں مار جی صبح دو آیا یقینا جیڑا مولا دا مذاق خان اٹھ دے بہت بڑی روانیت اس مجلس اے نیت نال مجلس پئی ہونی چاچا جی کدا تا وس دے نہ بہن تے بھرا وس دے ویلے دی گل یاد آ گئی ہے دل ہے میں عزاداراں نو سناواں گھر بہ کے وس دے دار وچ علی دی پیادی دس کتنا خرچہ ہے او میں بہنی دے پردے قربان کر رہا ہوں معلوم کرنی تو مجھو رہے یار دس کتنا خرچہ او دین اللہ دے میں نو لکھ دے چان زہار جنہ ماتم کرنا ہے رومن والے وین پنا جانا ہاتھ کام گیا لکھن لگا شاہ بھین دیپا رضائے علی گریہ دیئے میری لکھ بیشی بھلاوے بھلاوے یار مادم کرنے والا دنیا دی بھائی دی لکھ ورا سکتی دا نوکرا بی بیا دیئے ہاتھ نہ بن بابا میری نوکری ہے میں لکھ ورا بابا میری نوکری ہے ہاتھ کا زوار سے مجھے دیکھو نا کام گیا ہائے جدا لکھن لگا کیڑی گل شاہ بھین دی پاک ردائے بی بیا دیئے میری لکھ پیشی دربارا جی کرا صدقے بھائی صدقے ہاتھ کام گیا نوکرا ہائے جدا لکھن لگا ملانگ نوکرا شاہ بھین دی پاک ردائے بی بی آدھی ہے میری لکھ پیشی دربارا آنی وہ جیوے بچ دائی دے بڑا سونا رونا ہے بھائی بڑا سونا رونا ہے یہ لکھ لکھ ورہ پڑھا میری نوکر جی بسم اللہ میں بسم اللہ کرام مولا اس طرح دے دربارے ولی تو واللہ آیا ہے میں بسم جی میں لفظ میں میری نوکری ہے میری نوکری میں لکھورا پڑھ دا گھر بہ کے وس دے دار وچ کتا مشورہ بھائیں جڑی چڑیاں داریاں تے بیٹھے میں لگا دوست انہاں نوں سناونا چاہنا
کیتا مشورہ بھائیں بھرائے بی بی آدھی دس کتنا خرچہ ہے او دین اللہ تے میں نو لکھ دے چاندا ہاتھ کام گیا جدا لکھن لگا شاہ بھین ماتم کرنا شاہ بھین نپا کردا اے علی دی دھیا دی میری لکھ بے ہی اچھا بابا نانے دے روزے تو میرا ذہن بدل گیا نانے دے روزے تو روندا ولے ولید کمینے دا خاصدا ہے سید دی آواز دی تو ترت میاں دا پیاں قرآن مناسب مقام ترا کیا دے نانا میں لاز دا مہمانا او میں دھیاں دے پردے قربان کراں او میں بہنی دے پردے قربان کر دیاں چاچا جی بھیڑ تے بھرا دی محبت اتنی ہے جو او بھنے جڑی بھرا تو پل نہیں وچھدی رومنا لیو بڑیاں مشکل دے نال میرے امام نے اکھا لکائیاں جنہاں ماتم کرنے دادا مرحوم پردا ہوندا اے بڑی مشکل دے نال میرے امام نے رونیاں اکھا لکائیاں او بھیڑ آئیے جڑی بھرا تو پل نہیں وچھدی روکیا دیے اکبر دا بابا کرائی نہ روے ویر کہیں روائے سیدہ دیا لیا اچھا علی دی دھی آئی ویلا یاد آئے بھرا دے پاس لے کے رو کیا دیے میں سمجھا اسا وس دے پایا ماتم کار یار حسین دی غربت پہ پڑھدا ساڈے اجڑن دی رت دورے بی بی آدھیے جے آ گئی غربت میرا چند بھی رو کار خوش تھی کے منظور بی بی آدھی گال یاد رکھے اے خیال کرئی مت بیاد کدے تن لوگ کرن مجبور بی بی آدھیے کرے صاف انکار تو پیو وانگو وہ میں نو شام دا پاند میں بی بی آدھیے بازار جانا تا میں علی دی دی بی بی آدھیے ساو میں سچی مانی دی بلاوے شام دی تھکی تسی سائیں تیرے میری عبادت قبول تو منظور فرماوے محمد والے محمد والے تراضی ہوئے بابا مدینے والے سید میرے بھائی دی عبادت قبول تو منظور فرماوے بابا جتنے عظیم عزادار تشریف رکھ دیں مالک انہوں نال پتران بھراوان دے عباد فرما عظیم عزادار بیٹھیں مالک انہوں رنگ لاوے دیر سارے ذاکر آ گئے امام حسین دے اس نال مدہ خان آ گئے اللہ انہوں بھی رنگ لاوے ایک سارے صلوات بلند آواز میں پڑھو آؤ بولو زندگی دراز کرے بھائی فوجی صاحب جلدی آؤ سہی تمہارا انتظار ہے مجلس حسین سارا فوجی نظر نہیں آتا ہوں بھیرا سارا آ گئے اجازت ہے میں سائیں کا فضائل سناواں تو کو عظمت مدینے والے سیدان کی سناواں جس مقام تو بیٹھے ہو ایک قصیدہ پڑھدا شان حسین ٹھیک ہے جی شکر ہے قصیدہ پڑھدا امام حسین دی آمد آ تو پھر ایک اپنی مرضی دا قصیدہ بانی جڑے ویلے آک سی میں ممبر چھوڑ دے زیادہ دیر توالت نہیں کرنی ڈھیر سارے ذاکر ہی انہاں دا بھی احساس ہے چلو پھر اسی بھی ذاکر ہاں سارا کام بھی ذاکری ہے اور کیا کام ہے سارا
تو چلو سونا کر کے انداز نال تو مدینے والے حسین دی عظمت سنا رہے ہو سردار صاحب زندگیاں نال آوے اے اجازت سناواں قصیدہ قصیدہ ایسو سناواں جو سارے دن دی تھکاوٹ وانج منکر دے ویڑے پے لیکن توجہ کرنی شکر خدا دا علی مرتضیٰ دا زمانے تے پیارا او حسین آ گیا اے صدقے بسم اللہ بابا سبحان اللہ جی مولا زندگی کا پچھلے بندے ہی بول سن بھائی پچھلے ہی بولو تسی بھی حسین دے نوکر بن کے آؤ خیرات لے بن آئے جندہ دل لے ہوئی خیرات مل جائے حسین عطا کر دے شکر خدا دے صدقے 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 کیا بات ہے صدقے جی صدقے صدقے جی صدقے توجہ ہے جناب دی بھائی جان راضی بیٹھے ہو زندگی اندر آ دو ایک میرا دل ہے روائی سنا دے حسین جب عظیم تو ہیں کریم ابن کریم تو ہے لوگ تے کو حسین آ دین اصل محمد بھی تو ہے شکر ہے صدقے جی صدقے اللہ جی بھائی حویلی جناب امیر المومنین دی سرکار شبیر دی آمد آمد ہے توجہ کچھ لوگ آ گئے ایک بندہ وہ آیا جن کا 17 نمبر پایا رہا بیٹھے ہوئی تو گئے دیکھ کیا دن یا رسول اللہ جس بادشاہ نے تسی چاہیا ہے ਇਹਦੀ ਕੋਈ ਅਜ਼ਮਤ ਸੁਣਾ ਸਕਦੇ ਹੋ ਤਵੱਜੋ ਕਰਨੀ ਸਰਕਾਰ ਮੁਸਤਫਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਜਲਦੀ ਨਜ਼ਦੀਕ ਆਓ ਆਓ ਤੁਨ ਮਨਸਾਂ ਸਰਕਾਰ ਸ਼ਬੀਰ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਇਆ ਯਕੂਤੀ ਲੱਭਾ ਤੇ ਬੋਸਾ ਦਿੱਤਾ ਹਾਏ ਹਾਏ ਸਰਕਾਰ ਸ਼ਬੀਰ ਬਿਸਮਿਲਾ ਸਾਵਰ ਭਾਈ
یکوتی لبا تے بو سرے کے انہاں سارے لوگوں اکٹھا کر کے سرکار نے جڑی جناب شبیر دی فضیلت بیان کی دیاں بائے اے اکھیا دا ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਗੱਲ ਹੈ ਮਾਰ ਜੀ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਗੱਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਅੰਦਰ ਆ ਲੋ ਜ਼ਿੰਦਗੀ ਅੰਦਰ ਆ ਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮੁਫਤ ਤੇ ਫਕੀਰੀ ਨਹੀਂ ਲੱਭਦੀ ਬਾਬਾ ਤੁਸੀਂ ਮੁਫਤ ਮਜਲਿਸ ਸੁਣੀ ਤੇ ਪਿਆਵਾ ਸੁਣਾਵਾ ਏ ਅੱਖੀਆਂ ਦਾ چاچا بشیر حسین ایک تیرے مزاج دا قصیدہ پڑھو بڑا سونا استقبال کیتے نے چاچا طالب حسین تسی جانتے ہو زاکراں دا گھڑدا لئی بشیر سالک دے جلسے تے من سائیاں جڑی خیرات دتی بڑے بڑے برج زاکراں تے سائیاں جنے خیرات عطا کیتی مدینے والے سیدا نزدیک ہو کے 5-7 گھنٹے میں صابر بھائی ممبر تے بیٹھا رہے لیکن مدینے والے خیرات توجہ کر سو بابا بس سائیں بانیاں نال ہی رابطہ تیرے نال رابطہ اے ویکھے آئے بخت جگے نا صرف علی نو سکون کی دولت ملی نہیں ہم کو تو زندگی نے یہ درسائے دیا اس زندگی پہ لانت جس میں علی نہیں ویکھے آئے بچڑے جی بھائی تیری نسل دکھائے رہو زندگی امن بھائی سبحان اللہ جی سبحان اللہ ویکھے آئے یہ نعرہ لائے کے دا دیتی ہے میں نے زندگی سدگے میں سدگے ویک بخت جگیلا صرف چلے اٹھلیا نہیں سمجھنا تو میں کتنا پڑھنا ہے دشمن میرے پیر علی دا کتیا وانگو بھاگ کے مر سے نہیں نہیں علی دی صدا بلند کرو حیدر حیدر صدقے بھائی صدقے بھائی صدقے بھائی زندگیاں زندگیاں بھائی ویکھے آئے سبحان اللہ جی سبحان اللہ جی زندگی اندر آ جاؤ شیر پڑھنا چاہنا اوہ دب درد جنگل جنگل
مولا زندگی کرے میں وعدہ کیتی کھڑا کیونکہ میں پر زور حکم ہے بانے دی طرفوں پچھلی سال ہی میں ایک سطر پڑھی تے چلو ایک سطر پڑھ کے تے ایک وائن اس طالب میں پھراون ممبر دیواں اشر کو خدا نے ملائے علی صدقے بھائی صدقے توجہ کرنی ہے اسی جرم نے جو جڑے نام علی تو سڑ دین چاچا طالب حسین مار بشیر حسین جڑے نام علی تو سڑ دین جڑے مولا دے علم تو سڑ دین انہاں مکروہاں نوں اتھے لے آندا ہے ملنگ سائیں جتوں نس نہیں سکدے تصور جو یا انہاں دی اکھ چکپا کے جڑی گل کرنا چاہندا ہاں بھائی اچھا صدقے بھائی صدقے لٹی گئی ہے 18 بھراواں دے بے وارث بھائی بس دین تے جگ تو وکھرے لوار صاحب اجڑے انجن جو قبراں نال قبراں نہیں گلی بس میں کڑی نال کڑی ملانا چاہنا دربار ولی تو ولی اکبر دا بابا میں بسم اللہ کراں سیدی آواز عالیہ بہن یہ مرون جی بہن مظلوم دی آواز اندی ہے میں شریعت دا وارثاں شریعت دا بانیاں جتنی دیر تائی تلا شریع حاکم تنو اجازت نہ دے وے میں تنو سفر تنا لے گے سکنا عالیہ حسین دی آواز مائیاں منگو دعا شالا میری حسین بادشاہ تو بغیر نبدی نہیں میں حسین بادشاہ تو بغیر رہ نہیں سکتی دعا منگو شالا چاچے جایا میں کوئی اجازت چلے وے رومن والے ہو ٹرتی گھر دوئے دے دی حسین دوئے میں بسم اللہ کر رہا ہوں دے تا لفظن زندگی دا کوئی پتہ نہیں کہنے موڑ تو مک جامنی میری سین ساوری جگیری پہلا قدم رکھیا میری سین سوال اور بان کے جو آئی ہائی علی دی دی او میں دھیاں دے بردے قربان کر دے ہوں میری سین نے بٹھا کیا ہے باہندی زمین تے بائے گی رومنا شروع کیتا ہے جناب عبداللہ دی آواز نہیں آن محمد بھاج جاؤ میں سہارا دیو میں دیکھاں غازی دے جیندے سارے گھر روندا کون ہے تو میں دھیاں دے پردے قربان کر دیواں غازی جیندا ہوئے سارے گھر چ روے کوئی جڑدی نہیں آن محمد سہارا دیتا ٹٹھا کیا جو درد ہماری سین تے پئی اس دی جناب عبداللہ دی بستر بیماری تے درد بھل گئے جناب عبداللہ نے جڑی گل کیتی ہے میرے بزرگ بھی میں پڑھ دیندے سیدا دے تسبیح پاک جی بسم اللہ کرو لو کرو تسبیح پاک او ملائکہ جی او میں بہنی دے پردے قربان کر ہائے کیوں گا کرتے جی گئی ہے Yeah.
تو چوٹیاں چم نہیں نہیں میں تے خیرات پنی ہے علی دی دھیرے دروازے تو صبر بھرا بہن او پڑھنا جند تے 18 بھراواں دی بہن دی مہر لگی ہوئی زندگی دا کوئی پتہ نہیں بانی مجلس مجلس مکے تو خوش نہ ہوئے جدا مجلس مکے حسین بادشاہ دے اس آستانے تے آ کے رومن والے شام دے پاس منہ کر کے رو کے آکھے ماوا دیا راضی بنا الہمان الہمان دیاں دا پردا ہوئی میری سائیں سمجھیا جو چاچے جایا اجازت نہیں لینا رومن والے ہو ہی میں نمانی حالت بنا کے چاچے جید پاس دے کیا دیئے سامان بھدینے